السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل گلاب ٹیم۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، کیونکہ کافی ݙینہہ توں میں ویڈیو کینی بݨائی، پنج چھ ݙینہہ توں، ہفتہ پورا تھیندا پئے، اچانک میݙی تیاری بݨی ہے۔ تاں مسئلہ اے ہے، میں گھر آ چکا اور کیونکہ والد صاحب، بارش اے چلدی کھڑی ہئی تے ہوٹل تے ڳئن بارش دے دوران ہوٹل تے چاہ پیوݨ، کیونکہ انہاں دا کم صرف ایہو کجھ ہے، ہوٹل یا گھر یا ہوٹل گھر، اے سمجھ، کیونکہ اے بزرگ ہن تاں ٹائم پاس کرݨ ویندے ہن۔ بارش نہ چلدی کھڑی تے اوں ٹائم ہوٹل توں واپس آندے پئے ہن گھر، پیر سلپ تے، تے ڄنگھ اے تھی ڳئی سڄی، اوندی ہݙی کریک تھی پئی ہے، ترٹ پئی ہے۔ تے اساں اے مشورہ کیتے آپریشن کرو، تاں اوندی وجہ توں ہاسپٹل ڳئے ہیں۔ ڈاکٹر آکھے بھائی اے بزرگ ہن اور اتنا خون وغیرہ وی کائنی تے شوگر وغیرہ وی ہے، آپریشن دے قابل کائنی تہاݙے والد صاحب۔ تاں اوں توں بعد اساں مشورہ کیتے، ساݙے نال جہان پور دا علاقہ ہے، او ہک دوست ہے، او ڄنگھ ٻدھیندے، اسپیشل ایہو کم کریندے۔ اوکوں اساں ݙو ترے دفعہ چا آئے، اوں ڄنگھ ٻدھی، الحمدللہ، الحمدللہ، اللہ دے حکم نال ہݨ والد صاحب دی نہ طبیعت نہ کجھ بہتر ہے۔ تے میں سب دوستاں کوں میں ریکویسٹ کریساں، میݙے والد صاحب واسطے نہ دعا کریسو، اور کافی نہ جتنا وی مریض ہن، اللہ تعالیٰ انہاں کوں نہ شفا عطا فرماوے۔ تے خاص طور میݙے والد صاحب واسطے دعا کریسو، دعا دی اپیل ہے، مہربانی، کیونکہ میں کافی ݙینہہ توں ویڈیو نہیں بݨا سڳیا، ایہی پریشانی توں، کیونکہ گھر میں کلہا اور ہک بھائی سعودی، ہک نہ کراچی ہے، تے کیونکہ میں کلہے کوں اٹھاوݨا ٻلہاوݨا تے اللہ تعالیٰ محتاجی کہیں کوں نہ ݙیوے، کیونکہ اپݨے در دا محتاج کرے۔ تے رات دا 12، 1، 11، 10، 8، 9، اݙو ݙینہہ جس ٹائم نہ سݙ آ ڳیا بھئی واش روم ونڄݨے یا بستر یا مالش کر، تاں ایں وجہ توں میں ویڈیو نہیں بݨا سڳیا، ٹائم نہیں ملیا، میں معذرت کریساں۔ تے انشاءاللہ ہݨ ویڈیو میں، کیونکہ انشاءاللہ اللہ دے حکم نال میں کوشش کریساں، میں ویڈیو میں بݨیساں اللہ دے حکم نال۔ تے دعا کریسو، اللہ تعالیٰ ہر مسلمان کوں، جو وی مریض ہن، اللہ تعالیٰ انہاں کوں شفا عطا فرماوے۔ تے انشاءاللہ میں ٻاہر نہیں ونڄ سڳیا، تے میں تھوڑی جئی تہاکوں میں شارٹ ویڈیو ݙکھا ݙیندا۔ میݙے والد صاحب ستے پئن، تے میں تھوڑی جئی ویڈیو بݨویساں، آرام وچ ہن۔ تے تھوڑا ماحول میں ݙکھیندا، کیا ماحول ہے، کیا سیٹنگ ہے۔ تے ساݙے نال رہسو، میں مزید اڳاں وزٹ کریساں انشاءاللہ۔ کیونکہ ستے پئن، اٹھاوݨا نہیں چاہیدا، کیونکہ رات دی نندر نہ کائنی کریندے، نہ ݙینہہ دا کریندے۔ کہیں کہیں ویلے تھوڑی بہتی نندر آ ڳئی تاں آ ڳئی، نہ تاں کائنا۔ تے انشاءاللہ ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو، ہݨ کریسو ویڈیو دا اینڈ۔ تے نیکسٹ ولاگ نال ملسوں۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، اپݨا خیال رکھن، جب تک اللہ۔